ئەسسالامۇئەلەيكۇم، قانداقلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مەن بۈگۈن بۇ كىۋى ئەكمەك ماكىنىسى، يەنى كىۋى نان پىشۇرۇش ماشىنىسىدا. باشقا نەرسىلەرنى قىلغىلى بولىدۇ زاتەن، 19 پروگرامما. مەن ئۇيغۇرلار يوق يەردە تۇرغانلىقىم ئۈچۈن ئۆيۈمدە ھەم نان يوق. شۇڭا مەن نان قىلماقچى، توست ئەكمەك. يەنى بىز ئادەتتە يەۋېرىمىز نورمال. بۇنىڭدا يەنى بۇ دەپتىرى چىقىدۇ. بۇ دەپتەرگە قاراپ تۇرۇپ ئۆلچەم بويىچە قىلىمىز. مانا، بۇنىڭدا بىرىنچى پروگراممىنى كۆرسىتىپتۇ، سادە ئەكمەك. بۇنىڭ ئۆلچىسى بويىچە ئوخشاش قىلىمىز. بۇنىڭدا 750 گرام، 500 گرام دەپتۇ. مانا، بۇ يەردىمۇ 750، 500 دەپ بار. مەن 750 گراملىقنى قىلىمەن. بۇنىڭغا ئالدى بىلەن 260 مىللى سۇ دەپتۇ. يەنى بۇ ئۆزىنىڭكى ئۆلچەم نېمىسى بار. ئىستاكانى بار، 240 مىللى بۇنىڭ ئۆلچىمى. كۆردۈڭلار، بۇنىڭدىن، يەنى بىر ئىستاكاندىن ئازراق جىق سۇ قۇيىمەن مۇشۇنىڭدا. مانا بۇ ھازىر 240 مىللى بولدى. ئەمدى يەنە 20 مىللى كۆپەيتتىم، ھە. 20 مىللى كۆپەيتتىم. ئەمدى بىز بۇ قۇتامنىڭ ئىچىنى ئېتىۋېتەي، ئۇن ئېلىش ئۈچۈن. ئانىڭدىن كېيىن بۇنىڭدا ئىككىنچىسىدە بىر قاشىق تۇز دەپتۇ، يەنى ئۆزىنىڭكى ئۆلچەم قوشۇقى چىقىدۇ. مانا، چوڭ، كىچىك، ئەلۋەتتە تۇزىنى بۇ تەرەپتە قويىمەن. بىر قوشۇق تۇز. مانا، بىر قوشۇق تۇزۇمنى سالدىم. ئانىڭدىن كېيىن شېكەر، مانا بۇ يەردە يېزىپتۇ، شېكەر 2 كەپچە دەپتۇ، ئىككى قوشۇق. بۇنى چوڭ قوشۇقى، يەنى چوڭ تەرىپىدە سالىمىز. بۇ تەرىپىدە ئىككى قوشۇق شېكەر. بىر، ئىككى، مانا. ئەگەر شېكەرنى جىقراق قىلساڭلار، قويۇۋەتسەڭلار بولىدۇ. ئانىڭدىن كېيىن سېۋى ياغ 2 كەپچە دەپتۇ. يەنى ياغدىنمۇ ئىككى قوشۇق قويىدىكەنمىز. مانا ياغدىنمۇ ئىككى قوشۇق قويۇپ بولدۇق. ئەمدى نۆۋەت ئۇنىمىزغا كەپتۇ. ئۇنىمىزدىن نېمە دەپتۇ؟ 3 كاپ دەپتۇ، 240 گرام. يەنى 420 گرام، 3 كاپاك دەپ، 3 كاپاك دېگەن 3 ئىستاكان دېگەن بولىدۇ. مۇشۇ ئۆزىنىڭ ئىستاكانىدا 3 ئىستاكان قويىمىز. بىر. ئىككى. ئۈچ. 3 ئىستاكان قۇيدۇم. ئەمدى ئەڭ ئاخىرىدا ھازىر مايا دەپتۇ. يەنى قۇرۇ مايادىن بىر كاشىك دەپتۇ. بۇنى تۇز سالغان تەرىپىمىزدە قويىمىز. مانا مۇشۇ ھالەتتە قۇرۇق مايا سالساڭلار بولىدۇ. مۇشۇ ھالەتتە ئۇنىمىزنىڭ ھەر تەرىپىگە توغرا ھالەتتە سالدىم. مانا، ئەمدى مەن ئاغزىنى ئەتتىم. مەن 750 گراملىق ئۆلچىنى قىلدىم، سىلەر ھەممىڭلارغا مەلۇم. مانا مەن توكىنى چاتتىمدا، كۆرگىنىڭلاردەك، سەل يېقىنلاشتۇراي. مانا بىرىنچى پروگرامما 3 سائەت 20 مىنۇت. مەن بىرىنچى پروگراممىدا قىلىمەن زاتەن، يەنى سادە ئەكمەك قىلىمەن، نان قىلىمەن. بۇنىڭدا بۇ توغرا بولدى ھازىر. ئانىڭدىن كېيىن بۇ يەردە بىرىنچىسى 160 گرادۇس، ئىككىنچىسى 180 گرادۇس، ئۈچىنچىسى 200 گرادۇس. بۇ يەرگە يېزىلغان زاتەن دەپتەرگە. مەن بۇنى 180 گرادۇستا، يەنى بىرىنچىسى ئاز، ئوتتۇرىسىدىكى نورمال، ئەڭ ئاخىرىدىكى بەكرەك پىشۇرۇڭ دەپتۇ. مەن 180 گرادۇستا پىشۇرىمەن. زاتەن بۇ كۆرگىنىڭلاردەك ھازىر ئوتتۇرىدا، مېدىيۇدا، يەنى 180 گرادۇستا ئۇدۇللاقلىق مېنىڭ. ئاناندىن كېيىن مەن بۇ تەرەپ 750 گراملىق ئۆلچىمى، بۇ تەرەپ 500 گراملىقنىڭكى ئۆلچىمىدى. مەن 750 گرامنىڭ ئۆلچىمىنى قىلدىم. شۇنىڭ ئۈچۈن مەن 750 گرامغا ئۇدۇللايمەن بۇنى. 750 گرامنى ئۇدۇللاش ئۈچۈن بۇ تۈگمىنى بېسىپ، مانا، ھازىر زاتەن 750 گرامدىكەن. بۇ 500، 750 گرامدىكەن. توغرا. بۇنى مەن مۇشۇ تۈگمىنى بېسىش ئارقىلىق، ستارتنى بېسىش ئارقىلىق ماڭغۇزۇۋەتتىم. يەنى ھازىر كەچ بولۇپ كەتتى. بۇنى مەن ماڭغۇزۇپ قويۇپ، ئەتە ئەتىگەن قوپقان ۋاقتىمدا، يەنى نېنىم تەييار بولدى دېگەن گەپ. بۇنىمۇ سىلەر بىلەن يەنە نېنىمنى كۆرگۈزتىمەن. مانا بىزنىڭ نېنىمىز پىشىپ بولدى. شۇ ھالەتتە. ئەگەر بۇنى قىزىق بولۇپ قالسا، بۇنى تۇتۇپ ئېلىش ئۈچۈن ئىچىدىن بۇ چىقىدۇ. مۇشۇنىڭ بىلەن تۇتۇپ ئالىمىز. بۇ ھازىر قىزىق ئەمەس. ئالدىم. مانا ئەمدى نېنىمىزنى بىز چۆكەپ كېسىپ باقايلى. مانا چىقتى. مانا مۇشۇ ھالەتتە بولدى. ئەمدى نېنىمىزنى كېسىپ باقايلى. كۆردۈڭلار؟ شۇنچىلىك يۇمشاق. بازارنىڭ توست ئەكمىكىدىنمۇ ياخشى، ئۆزىمىزدە تەبىئىي. ھەم شۇنچىلىك مېزىلىك پۇراپ كەتتى. ئىنشائاللا، مەن بۇنىڭدىن كېيىن بۇ ماشىنىدا، يەنى بىزنىڭ ئۇيغۇر باقالىيلىرىمىزنى قىلغىلى بولىدۇ. يەنى قول چالغۇچ ياكى توكلۇق چالغۇچقا ئېھتىياجىمىز يوق. ھەممە نەرسىلەرنى تەييار قىلىپ ئىچىگە سەپ قويۇپ، ماڭغۇزساقلام تەييار ھالەتتە چىقىدۇ. شۇنى يېقىندا سىلەر بىلەن ئورتاقلىشىمەن ئىنشائاللا. بۈگۈنلۈك مەزمۇنۇم مۇشۇ. يەنە يېڭى ۋىدېئودا كۆرۈشەيلى ئىنشائاللا. ھەممىڭلارنى ئاللاھقا تاپشۇردۇم. ئاللاھقا ئامانەت.